سينما سمري كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حقوز دستا سحاب سنيت رفتا نفسد النهار سينما سمري عب سينما سمري ادعو مزنك ريحاما كوميدي دراما لالا بوزاتا سبورت فيلمتا سلام زخبركم تخطاتلتي سينما سمرة زتفضل عليك قدم مشكلتها مع كنا الزينة نيرترو تقادماي أبال انترمارشي وانتي بينيام قرماي أبناء إسيا قعزو رخيبا قال محتت أكيدنا النيران نزم الكسفيح تحستو كل ونايو قدمي يوغن حتصير زينة بيني بركة حاتين لو ميزنا كسي صنعت لبسو كاب زمان يماني تاريخ زوارسي لعني خبر معدن لعنقو بحري عمتها وزكاير تشامبيونز زمان أكل سنبت 10 شوعات حدار تقدمت الجونيورن يوزن بزكايد ووردر فالليموم أبس حرفوا عمتها تشامبيونز زمان أكل أف شوعات مدرخات الزرقحو زكاير زنبرو خينو لو ما عمت كان بزتفلي كم ناي تشامبيون إيرترا ملك حيزو كلتا وردرات مالتنا يولك نايجزي وردرن ناي شركيتن وردر سريعي وردراتو كايد جونيور تقدمتي أب زكايد وناي سرقيا وردر 121 كيلومتر زرحقات وردر ما كايدم أمود أتابس تخايد حيالك تبتا وردر دوما غانتا إيريتل إسروم تصفاي أب ساعات بقمقام 4.26 كيلومتر نارجت نوردرو بغلت ساعات 5 شوعات رغن 5 كاليتن بمزام شامبيونز بمأكل كوينو نهم إفريم إيريتل دانيال ميكيل دندن دما كالاين سالساين ترتحيزوم إيلود كفلوم صنعات كيفن تخل مريم أسبيكو سيم إيوب أسبيكو ناتنا يلتشم بولكي إسروم تصفاي ناتنا يوسف ألم أسبيكو نفتالم إفريم إيريتيل دما كابرا بعيك 7 ترتات مغيلوم بغان صادما إيريتيل أسبيكو أختيلا شامبيونز بمأكل نيز عمد كوينا جونيور تقادم بزمت عربي أو كبابي مايدمنت ترفم نايولك نايكزي وردر كايدو وايوم 10 زغطرم يوزدا كورسو 9.8 كيلومتر زرحقات وردر ما كايدوم نزام درخ دما أبال غانتا دن إيوبيد إفريم وردرو بخلت ساعات 14 كاليتن بمزام عود قداماي مدرخ كوينو إسروم ميكيل بولكي أمينة بولدي وهانس كاب غانتا صنعات دما أسورو سيعيبهم أب درجاتيوم تقدم قداماي ديفيجنز متس عربي نايكرونو أكايدوم سنبت أب قدناتا تسمرك 770 كيلومتر زرحقاتو ناتشركي توردر كايديوم بيني بركة حاتين لو ميزنا كسي صنعت لبسو كاب زمان يماني تاريخ زوارسي لعني خبر معدن لعنقو بحري مربب حبريتا قدم مشكلتا فيلو نيوس بينيام لحرتي أب سينغابور زكايدو ناي كرايتري مردر رخيب أب سفلالي كورنعاتنا هيوتو ملكوس بمقبارك على محتت جراتلو نيرام نحن ما كم زلو تركيمنا نابخومنا فتوات خطاتلتنا كنقربو إنا سناي مكتتال بينيام قرماي بأفريق أو زرقو حرقو حبونيوم يخون مبر بوخ قلس أيدلن بينيام قرماي أب كلاي عمتا سهدفو أب زور فرنسايو أب تاريخ نيفلما تسلم أفريق أوي عود زور فرنسا كون بقيعوم بينيام أب سالساي مدرخ زور فرنسا فالمايناي مدرخ عود حرم مزقابو تعوت ناي بينو تراي كوينو ترفن تعوت انتلاي ناي انترمارشي إيرتران تسلم حبرو قرب زوننو أفريق أويانون تخافلتي ناي تعود كوانو كيلوميم بينيام نتعود خقلت صن كلهم فلاموت معلتات ناي تور دي فرانس ناي مدرخ عود كمزقب تثبيتاي نبرنن مخنياتو قداميتي ناي سيتح قول مدرخ نيرام كاباي زغلطفون كاباي زعابين تقادم تدماني روميوم ابتا معلتي معواتي برك نجر نيروم كامناي كالكون اب تور دي فرانس ناي مدرخ عود كتمزقب كله تقادماي زحالميوم زعمت نعي نغانتاي اب تور دي ناي مدرخ عود كنمزقب كاب قند علاماتات ناي نيروم غانتاي ون اب زحالفو عامتات ناي مدرخ عوز فرنسا امزقبا بزي منبرام أب تقد خوينيا نتوردر آتينايوم نتا ساسيت مهدر مستعود كلا دما لكا تسعر ناس واقا رخيبنا لو إنايلنا أب زر فرنسا مهدر معواد كابنو حوان زحالمو زنبركيوم أب تا معالتي أزيت حبينا بدحريو أفستفلاليو حبرة السب عالمنا بفلاي دما أب أفريقيا زفترو صلواك قليلا نبرن مبزحة يوم تحقيسو من تحبينو من يوم حج دما كماي بتما صالي أب زر فرنسا ناي مدرخ عواد كمزقبو كحالمو جميرا مالوم زي دما كابتي موكور نجر
ናይ ብሽክለታዩ ኣዝዩ ዓለም ለኻዊው ክብል ገሊጹም ቢንያም ድሕሪ መገረጃኒ ዓወቱ ግደ በዓልቲ ቤቱ ውላዱን እምነቱን ዓቢ ምንባር ገሊጹም ቢንያም ኣብ መግለጺኡ ኣነ ኣማኒ ኦርቶዶክስ ክርስቲያን እየ ኣብ ሃይማኖት እንግደስ ስድራ ቤት ኢና እቲ ዓወት ብውልቃዊ ጻዕርኻ ጥራይ ዝመጽእ ኣይኮነን እንተላይ ናይ ብድሕሪኻ ዘለዉ ሰባት እዩ ናብ ሸቶኻ ክትበጽሕ እዮም ዝደፍኡኻ ወይ ድማ ዕላማኻ ከተናድዮም ዝሕግዙኻ ኣዝዩ ብሉፅ ስድራ ቤትን ኣብ ጎነይ ብሉፃት ሰባት ስለ ዘለውኒ ኣዝዩ ዕድለኛ እየ ብፍላይ ድማ በዓልቲ ቤተይ ኩሉ ግዜ ካብ ስድራይ ሪሕቀ ዝነብር በዓልቲ ቤተይ ኩሉ ነገር ትገብረለይ ኣነ ዝዕወት ስድራይ ኣብ ዓወተይን ኣብ በቕዓተይን ኣበርክቶ ስለ ዘለዎም እዩ ካብቲ ዝመጻ ኩሉ ቦታ መጽእ ኣብ ዝምዕዋተይ ኣዝየ ሕቡን ክብል ድማ ይገልጽ ቢንያም እንተጽዒርካ ሓደ መዓልቲ ዋጋ ክትረኽበሉ ኢኻ ዝብል እምነት እዩ ዘለዎ ነዚ ክገልጽ እንከሎ ድማ ኩሉ ግዜ ዘለኒ ዓቕሚ ኣውጽእ ዝሰርሕ እንተዳ ኣበርቲዕኻ ሰሪሕኻ ሓደ መዓልቲ ጻማ ጻዕርኻ ብዓወት ክትፍደዮ ኢኻ ዝብል እምነት እውን ኣለኒ ክብል ይገልጽ ቢንያም ኣብ ዝሓለፉ ዓመታት ዘጥረዮ ውልድ ተመክሮታት ናብ ዝነሎም ዓመት ዓወታት ከም ዘሰነዮ ይገልጽ ካብ ጌጋታተይ ብዙሕ እየ ዝመሃር ኣብዚ ዓመት ዝሓለፈ ዓመት ዝገበርክዎ ጌጋ ይደገምክዎን ኣብ ልምምደይ እውን ብዙሕ ዝቐየርክዎ ነገር የለን ዝተወሰኑ ደቀቕት ነገራት ይዕርየ ርግጸኛ ከምዚ ኢለ ክቕጽል ክዕርዮም ዘለኒ ብዙሕ ነገራት ኣለዉ ኣብ ብሽክለታ ደረት ዝበሃል የለን ስለዚ ኩሉ ግዜ ንኽዓቢ ዝጽዕር ተመክሮ ምድላብ ካብቲ ፍልልያ ዝፈጥር እዩ ኣነ ድማ ካብ ብዙሕ ውድድራት ግራንድ ቱራትን ክላሲክን ብዙሕ ተመክሮታት እየ ደሊበ ብዙሕ ነገር ከም ዝሓገዘኒ ኣጽኒዐ ክብል ቢንያም ገልጽ ቢንያም ግርማይ ማሕበር ቀድም ብሽክለታ ዓለም ማለት UCI ኣብ ዕቤቱ እምነ ኩርናዕ ከም ዝነበረ እዩ ገሊጹ ማሕበር ቀድም ብሽክለታ ዓለም ኣብ ሻምፒዮን ኣፍሪቃ ጁኒየር 23 ዓመትን ንዝገብሮ ኣበርክቶ ብጣዕሚ ዘመስግን ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ግን ከምቲ ንዓና ዝተፈጠረልና ዕድላት ኣይነበረን ኣብ ናይ ጽርግያ ወይ ድማ ኣብ ናይ ውልቅ ናይ ግዜ ውድድር እንተዳ ተዓዊትካ ኩሉ ግዜ ኣብ ኤውሮጳ ዕዱም ኢኻ ናይ ነፋሪት ኮነ ኩሉ ወጻኢታት ባዕሎም እዮም ዝሽፍንዎ ኣብ ኤውሮጳ ክትወዳደር እውን ይፍቀደልካዩ ክብል ንUCI ዘለዎ ምስጋና ገሊጹ ቢንያም ኣብ መጻኢ ሓደ ዓቢ ነገር ክገብር ከም ዝደልዩ ንቬሎ ኒውስ ሓቢርዋ ኣብ ኤውሮጳ ክወዳደር ምስ ጀመርኩ ብዛዕባ ናይ ኤውሮጳ ውድድራት ብዙሕ ኣፍልጦ ይነበረንን ዙር ፈረንሳ ጂሮ ዲ ኢታልያ ቮልታ ስጳኛን ሳን ሬሞን ጥራይ ኢና ንፈልጥ ነርና ኣብ ኤውሮጳ ድሕሪ ምውዳረይ ብዛዕባ ናይ ክላሲክ ውድድራት ክፈልጥ ክኢለ ኣብዚ ገለ ክገብር ኣለኒ ዝበል ሓሳብ ድማ እንቂለ በቃ ከም ናይ ፔተር ሳጋንን ፊሊፔ ጂልበርትን ግዜ ክልቲኦም ኣብ ናይ ክላሲክ ውድድራት ዘንጸባርቑ ዝነበሩ እዮም ስለዚ ልበይ ዓቢ ነገር ክትገብር ኣለካ እዩ ዝብለኒ ሳን ሬሞ ፍላንደርስ ፓሪስ ሩባይክስን ኣዝዮም ከበድቲ እዮም ይኹን ግን ኣብዞም ውድድራት ደረጃይ ከመሓይሽ ዝደሊ ኣብዞም ውድድራት ዓወት ክጓናጸፍ ኣብ ሓያል ስራሕ ዘለኹ ተስፋ ይገብር ድማ ሓደ መዓልቲ ሸቶይ ክወቅዕ ክብል ምስ ቬሎ ኒውስ ዝነበሮ ግዜ ዛዚሙ እስጳኛዊት ጽራዊት ጋዜጣ ማርካውን ሓንቲ ካፕተን ቢንያም ግርማይ ኣብ ጃፓን ረኺባ ሕቶታታ ዘውሓዘት ማዕከን ዜና እያ ማርካ ብመንገዲ ጸሓፊ ብሽክለታ ኣብ ዓምዳ ናቾ ላባርጋ ኣቢላ ኣብዚ ግዜ ብዓወታትካ ኣብ ብሽክለታ ትዝበለጸ ናይ ህይወተይ ግዜ የሕልፍ ኣለኹ ዶ ትብል ኢሉ ምስ ሓተቶም ቢንያም ድማ ንዓወታት ቅድም ብሽክለታ ድሕሪ ውልቃዊ ህይወቱ ከም ዝሰውርዐ ገሊጹ ዘይሕሰብ ነገር እዩ እዚ ዓወታት ትዝበለጸ ነገር ኣብ ህይወተይ ዘስተመቕሮ ዘለኹ ይኮንኩን እቲ ዝበለጸ ኣጋጣሚ ኣብ ህይወተይ ጓለይ ዝተወልደትሉ እዩ ብድሕሪ እዚ እቲ ናይ ስፖርት ዓወታት ክትብል ትኽእል ኢኻ ክብል መሊሱ ቢንያም ብዛዕባ ህቡብነት ሓቲቱ ድማ ክድገፍ ካብቲ ዝፈትዎ ነገር እዩ ይኹን እምበር ብኻልእ ገጽ ምስ ብዙሓት ሰባት ክህልው ኣይደልን እየ ምክንያቱ እዚ ዓውዲ ብዙሕ ዕረፍቲ ዝሓትት ስፖርት እዩ ልምምድ ክትገብር ክትዕርፍ መደባት ናይ ጋንታ ክትምራሕ ኩሉ ዘጠቓለል እዩ ንደገፍተይ ክርዳኣሎም ይኽእል እየ ምክንያቱ ኣዝዮም እዮም ዝሕጎሱ ስለዚ ድማ እዮም ንዓይ ክረኽቡኒ ዝደልዩ ክብል ገሊጹ ንጉዳይ ዓሌታውነት ብዝምልከት ድማ ቢንያም ኣምሩ ናይ ብሽክለታ ሞያይ ናይ ዓሌታውነት ጸርፍታት ርእየን ሰሚዕን ኣይፈልጥን እየ ኣብ ዝኸድክዎ ቦታ ውድድር ብጣዕሚ ጽቡቕ ኣቀባብላ እዩ ዝግበረለይ ዓሌታውነት ኣብ ካልኦት ዓይነታት ስፖርት ማዕረ ክንደይ ሰዓሪሩሎ ብቐረባ ንዕዘቦ ኣለና ኣብ ብሽክለታ ግን ካልእ ገጽ እዩ ንኣብነት ኣብ እስጳኛ ኩሉ ሰብ ሕጉስ እዩ የተባብዓንን ይድግፈንን ኣብዚ ኣብ ጃፓን እውን ድማ ብተመሳሳሊ ብሽክለታ ኣብ ዓሌትነት ኣወንታዊ ሃዋህዊ ዘለዎ ክብል መሊሱ መርበብ ሓበሬታ ሳይክሊንግ ኒውስ ድማ ንጥሮታ ሙፃእ ማርክ ካቨንዲሽ ምክንያት ገይራ ንቢንያም ግርማይ ብዛዕባ ካቨንዲሽ ክገልጽ ዕድል ዝሃበት መርበብ ሓበሬታ እያ ቢንያም ብዛዕባ ካቨንዲሽ ክገልጽ እንከሎ ሓቂ ክዛረብ ሓደ ካብቶም ብካቨንዲሽ ትጸልው ተቐዳድምቲ እየ ብሽክለታ ክዕዘብ ኣብ ዝጀመር ኩሉ ማርክ ካቨንዲሽ ምስ HTC ኮሎምቢያ ኮይኑ ፋልማይ ናይ ቱር ዲ ፍራንስ ዓወት ከመዝግብ ከሎ ይዝከረኒ ብቕዓቱ ኣመናይ ማሪኹኒ ኣብ መጻኢ ከምዚ ክኸውን ኣለኒ ኢለ ንዓይ ኣብ ጎኒ ካቨንዲሽ ኮይነ ምውዳረይ ዓብ ቁርዓት ይስማዓኒ ኩሉ ግዜ ድማ ይነግሮ ክብል ቢንያም ኣብ ልዕሊ ካቨንዲሽ ዘለዎ ኣድናቆት ገሊጹ
باركز خبركم تخطاتلتي سينما سمرنا لم تحسطونا أبزي نزازم بمكتالكم عزينا نمسجن سلام